براہوئی اسٹوڈنٹ کونسل نا ای انفارمیشن سیکرٹری it, ہرا سندھ یونیورسٹی ٹی بھاز وخت آن براہوئی تے کہ کاریم کننگ اٹن، آئی نن تینا براہوئی تے مدد کننگ اٹن، آئی ہرا ٹیلنٹڈ اریر ہموتے نن مونی کشنگ اٹن، آئی نائک بھائی بھی ہموتان اسٹ ارے، رزاق بھائی بھی اریر، آئی بھاز اریر ہراتا ای پن آتے بھی ہلیو ہلیو کٹکہ۔ آئی ننا براہوئی اسٹوڈنٹ کونسل ءِ ہمیشہ سائیں افضل صاحب سپورٹ کنے، ماما عطاء اللہ سپورٹ کنے، آئی جامشورو نا ہر بندغ سپورٹ کنے۔ نن براہوئی اسٹوڈنٹ کونسل اسہ پوسکنو موقف اس ایسونن۔ نن چانہ کہ مچ سینئر آک ہرا بھی اریر، ہمو ننا ہیت ءِ بنر۔ ننا موقف ہندادے، نن پوسکنو موقف اسے ٹی بسنن۔ نن اسہ پروجیکٹ اس کننگ چانہ، ہرانا پن ءِ اسکل رائز براہوئی، ہراٹی نن I T, computer science, آئی ہرا بھی اریر براہوئی تے مچ ملائفنگ چانہ، آئی اوتے نن تینا بیسٹ سورس پرووائڈ کننگ چانہ، آئی اوتے مونی کشنگ چانہ۔ ہرا ننا سینئر آک اریر، ہرا اینو soft where aloe T field T اریر، دنیا بھر ٹی آئی کراچی ٹی آئی ہرا بھی اریر، او نن تون کانٹیکٹ ٹی اریر۔ او بھی چارہ کہ ہرا جونیئر آک اریر، ہراتے گائیڈنس نا چاہیے، آئی نن اوتے نن سپورٹ can, آئی او بھی مونی بریر۔ سافٹ ویئر فیلڈ ہنو سے ہراٹ ایکسپیرینس چاہیے۔ اگر نن تینا مارکو تے داسی ان ایلو can, train can, Muni راہی کین، او ہمیڑے کار، آئی سینئر آک ہمیڑے ایتے ایلو کیر، اپرچونیٹی ایتر۔ صرف the project ننا حالی فی الحال سندھ یونیورسٹی ٹی ارے، آئی نن the project Muni بھی دننگ چانہ۔ جامشورو، آئی جامشورو آن مونی بر سندھ نوجوان براہوئی اتحاد جوڑ کننگ چانہ نن۔ آئی ننا ہندا ایلم آتان مچ آن امید ءِ کہ ننا موقف ءِ پرسنلی بھی ہر کس بنے، آئی ننے سپورٹ کیر۔ ماشاءاللہ، تمام۔